اڄ اسان سبق ٽيون پڙهون پيا، ٺيڪ آ؟ سبق ٽيون. پهرين سبق ۾ اسين زبر جو آواز پڙهيوسين، الف زبر ا، معنيٰ ڪي زبر ڪ، ٽي زبر ٽ، کٽ. ٻئي سبق ۾ اسان آنائي آنائن، پاوائي پاوائن، گابائي گابائن، آ جو آواز پڙهيوسين. اڄ سبق ٽيون، سبق ٽيون ۾ اسين پڙهنداسين زير جو آواز، الف زير اي، ٺيڪ آهي؟ ته سبق ٽيون، ٽي زير ٽ، ي واو نون. ڏس ٽي اکر آهن، هڪڙو ي يڪو آ، ٻيو واو واڍو آهي، ٽيون آهي نون نٿ. ي واو نون، ي واو نون، يون. هن جو آواز ڪهڙو آيو؟ يون، معنيٰ ٽيون. سبق ٽيون، ٺيڪ آ؟ سبق ٽيون. ڀت، ڀت، هي ڇا آهي؟ هن جي ڀت آهي نه، هي ڪمري جي ڀتون آهن نه، ته هي ڀت. ڀي زير ڀ، هي زير جو آواز اچي ٿو. الف زير اي، بي زير ب، بي زير ب، ڀي زير ڀ، پڙهيوسين. ڀي زير ڀ، او هي ڀي ڀولڙو زير، ڀي زير ڀ، ۽ هي تي تارو، تي تارو زير، تي زير ت، اهو به اسان پڙهيوسين. هائو، ڀت. هن ۾ ٻه آواز آهن، ڀت. هيء، هيء زير هي، اهو اسان الفيء زير اي ۾ پڙهيو هوسين، ڪلهه به مون توهان کي سمجهايو، اڄ به اهو آهي ته الفيء زير اي، هي، ۽ هي همزو زبر ا، اهي اسان الف زبر ا ۾ پڙهيو هوسين. هائو، آخر ۾ همزو زبر ا، ي زبر ي، ته هن ۾ ٻه آواز آهن، هڪڙو هيء زير هي، همزو زبر ا، هيء. گهڻا آواز آهن؟ ٻه. هيء زير هي، همزو زبر ا، هيء. ڀت، هيء، ڀت. هن ۾ هي ساڳي اهو اکر آهي، ڀت لفظ آهي، ڀي زير ڀ، هي تي زير ت، ڀت. ٻه آواز آهن هن ۾، ٻه آواز آهن، ٺيڪ آهي؟ هڪڙو ڀي جو، ٻيو تي جو. ڀت. آهي، آهي، اسان ڪلهه به پڙهيوسين، اڄ به آهي. الف مد آ، هڪڙو آ جو آواز آيو، ٻيو هيء هي، آهي. ٻه آواز آهن، هڪڙو آ، ٻيو هي جو، آهي. هاڻي اسان روان ڪنداسون، ڀت، هيء، ڀت، آهي، ٺيڪ آ؟ پوء ڇت، ڇت ڇا آهي؟ ها، هي ڪمري جي ڇت آهي، ٺيڪ آ؟ ته هن ڇت کي به ڪيئن لکبو؟ هي ڇي زير ڇ، هي ڇي ڇٽي جيڪو آهي نه، هن ڇي زير ڇ پاڻ پڙهيوسين، هي ڇي زير ڇ، هي تي تارو اسان پڙهيوسين، زير، ڇي زير ڇ، تي زير ت، ڇي زير ڇ، تي زير ت، ڇت. معنيٰ ٻه آواز آهن، ٺيڪ آ؟ ڇت. هيء، هيء زير هي، همزو زبر ا، هيء. ڇت، ڇي زير ڇ، تي زير ت، ڇت. آهي، الف مد آ، هيء هي، آهي. ڇت، هيء، ڇت، آهي. پوء تڏ، تڏ ڏٺا هئا؟ هيل سال آيا هئا تڏ؟ ها، گهڻا هئا تڏ؟ ڪيترا تڏ آيا هئا؟ جام آيا هئا. پوء هي ڏسو، هي تي تارو آهي، ٺيڪ آ؟ اسان تي زير تي پڙهيو هوسين، تي زير ت، ڏي زير ڏ. ڏي ڏيڏر کي زير لڳي ڏي زير ڏي پڙهيوسين. جي ها سائين. ته هي آهي تي زير ت ڏي زير ڏ تڏ. ٺيڪ آ تڏ. هي هي زير هي همزو زبر هي تڏ تي زير ت ڏي زير ڏ تڏ. الف مد آ هي آهي تڏ هي تڏ آهي. ٺيڪ آ. هاڻي اڏ الف زبر ا ڏي زبر ڏ. هڪڙو ا جو آواز آهي. الف زبر ا ا جو آواز. ٺيڪ آ. الف زبر ا جو آواز. ٻيو آهي ڏ جو آواز. ڏي زبر ڏ. هي لفظ ٿي ويو اڏ. ٺيڪ آ. گا دا گاف الف گا. اسين الف مد آ ۾ پڙهيوسين. ٺيڪ آ. گاف الف گا. هڪڙو گا جو آواز آيو. ٻيو ڏي جو ڪونهي ڏا جو بابا. ڏي الف ڏا. ٺيڪ آهي. هي آواز ٿي ويو ڏا جو. گا ڏا. ڀڳا هي زبر بي ڀت آهي. بي ڀت کي جيڪا زبر لڳي ته ڀ جو آواز آيو. بي زبر ڀ. ڳي الف گا. هي ڳي سان لڳو الف ته آواز ڪهڙو آيو؟ ڳا. ڀڳا. ٺيڪ آ. هڪڙو ڀ جو آواز ٻيو ڳ جو آواز ڳا جو آواز. ڀڳا. پوءِ تکا تي زير ت. تي تاري کي زير لڳي تي زير ت. کي الف کا. کي کٽ کي الف لڳو. کي الف کا. تکا. رک واو زير. واو کي زير لڳي. واو زير و. کي زبر خ. هاڻي ڏس و زير لڳي ته و آواز آيو. هاڻي جهڪو آواز آيو. کي زبر خ. خ. هي وک. ڇي زبر ڇ. ڇي کي زبر لڳي ڇ. ٺيڪ آهي. هتي ڇي کي زير لڳي ويو ڇ آواز آيو. ڇت. هي ڇي کي زبر لڳي ڇ جو آواز. هي سڄي زير آهي. زير لڳي جهڪو آواز ٿي ويو. ڇي زير ڇ هيٺيون آواز. پر جڏهن زبر لڳي ڇي زبر ڇ ڇ جو آواز آيو. ٽي زبر ٽ. ڇٽ. اڏ گاڏا ڀڳا تکا وک ڇٽ. ٺيڪ آهي. اڄ جيڪو اسان سبق پڙهيو هن سبق ۾ تقريبن الف زير اي جو آواز آهي. ٺيڪ آهي سڄي ۾. پر ڪجهه ٻيا به زبر جا به آواز آهن ۽ الف مد جا به آواز آهن. جي زبر جو آواز هي الف زبر آهي. ڏي زبر ڏ زبر جو آواز آهي ۽ الف مد آ جو آواز گا جا ڏا جا هي آ جا آواز آهن. ٺيڪ آهي. اهڙي نموني ٻيا به مختلف آواز آهن. سمجهه ۾ آيو؟ ها سپنا سمجهه ۾ آيو؟ ڇا پڙهيو اڄ؟ فرحان سمجهه ۾ آيو؟ ڇا سمجهيو اڄ؟ سبق سڄو سمجهي صحيح نموني؟ اهو هاڻي سڀاڻي ياد هوندو پڪ؟ ها رضوان ماسڪ پا بابا ماسڪ پا.